حيلي جا مالڪ اڃا ڪونه آيا آهن. هل پراڻو امين پهلوان جي استاد موسيٰ شيدي کي 100 روپيه انعام سان نوازيان. ههڙي شورا، واڙي شورا هئا. وري واپسي وٺي ويو. واڙي شورا هئا. ههڙي شورو، خان بهادر شورو. هيڏانهن منهنجو ڀاء اقبال شيخ ملاکڙي موجود آ. ٿورو رسي شاهه ٿورو ٿڙڻ جي ڪوشش ڪر. هي هوشياري شورا اندران بچي پسائيس. پسا بچي. واڙي شورا، واڙي شورا. ميلي جا مالڪ گادي نشين. چيئرمن سڪندر لاکو جتي هجي مهرباني ڪري ملاکڙي ۾ اچن. اڄ ميلي ۾ جو اسان جو ٻارڙو ملاکڙو ڏسڻ ۾ اچي. لڳي تاڙي تاڙي. واڙي شورا هئا. ههڙي جوڙي. خدا جو قسم وڏيري ذوالفقار لاکي جو 500 روپيا انعام آ. هي لاکو ننڍي هوندي کان ملن سان تمام همدرد گهڻو هوندو آ. ههڙي ذوالفقار لاکا. وڏي مهربانيون هن جاني مانجهواڻي منهنجو ڀاء جنهن درگاهه جي صدقي 500 روپيه انعام موڪليا جيئو مانجهواڻي جيئو هوشياري ههڙي عمر مانجهواڻي امير بخش مانجهواڻي واهه شور آوا لڳي تاڙي تاڙي. هاڻ ميدان تي ايندو ايڪٽر پهلوان راشد کٽياڻ صاحب ايڪٽر پهلوان راشد کٽياڻ. نويد بلوچ ۽ شورو جو مقابلو ڏسو مل ڏسو نويد گهمائي پيو شورو کي مل ڏسو هي مل ڪنهن نه ڏٺي ڪجهه نه ڏٺو هو ڪاري ڪپڙن وارو آهي شورو ۽ ناسي سٿڻ وارو اهو بلوچ آ هي لس ميلي جو آ. مل ڏسو، هيء مل ڪنهن نه ڏٺي، هن ڪجهه نه ڏٺو. هو واه شورا واه، ڄڻ بجليون اکيون کوليو ۽ ملن کي ڏوڪڙ به ڏيو، ٺلها بيهو نه، ڪيڏانهن وينداسين؟ ٻني ٻارو اسان جي هيء مل مان ڪمائي آ. ڀلي اچن ته سهي. هٿ ڀڄي ويا، مل ڏسو. هوشياري ههڙي شورا شورا ههڙي شورا تنهنجي سئوٽ ڇڏي گلي گلي آباد هجي هاڻي جي شبير کيرو کوسو مل جا شوقين ته شوري کي انعام ڏيو. شوري جو قدر ڪر شوري لکن جهڙي مل ڪيان هاڻي شورا. سيد اياز شاھ بخاري جي لکڻي زوردار تاڙي ٿينجي. بل اڃا آهي ڪو شڪي جو بابا ته اوهين منهن ماري ڇڏيو نه بل ڪرڻ مان ڇو اوهان کي ڏيان اوهين هاڻي ڇٽي ڪريو ها رڳو پئسا وٺو تاڙي لڳي هيڏانهن ڀلو مقابلو سيد سيد تي بل 3000 رپيا ٿي ويو آهي اها حالات کي سيد ئي ڀارت. هوشياري هن مهربانيون درگاهه سيد احمد شاهه جا گادي نشين سائين شفيع محمد شاهه بادشاهه جي اسان کي درگاهه جي صدقي 500 روپيه انعام ڏني ۽ سيٺ محمد ميمڻ سيٺ محمد ميمڻ حاجي جمن ميمڻ مرحوم حاجي جمن ميمڻ جو صاحبزادو جن. سڌي ميدان تي ايندا هٿ ڀڄي ويا. سيد ۽ راشد کٽيا مقابلو جاري آ ۽ ساري آ. ڀيرو ملاکڙو اسان کي نه ڦٽايو. اسان جي ملاکڙو اڄ بهترين لڳو پيو آ. هل واه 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 سيد تنهنجي. مان توکي ڦاڙي ڇڏيندس. اسين رڳو اجريون کڻنداسين آئون مون سوچي ٿي. امين وئي پر امين ٻيا به ميڊيا وارا بيٺا وئي پر امين تارو چينل اسين ڏسون ٿا وئي رو امين وئي پر امين اي امين هي ڇيدي ويهي ڪونه ٻوڙو ٿي ويو آهي پنهنجي نمائندگي ۾ پورو لڳو پيو آهي هيٺ اچي موبائل ورتي ڪٿان آهي هوشياري واڙي پهلوان وا واڙي پهلوان شيدي واڙي چانڊيا وا چانڊيو پهلوان شيدي مل پهرين مقابلو سخت آ، گلن جوڙي ته 3000 کان نم، واڙي جيئن کان لغاري هئا، ههڙي لغاري ببر شير پهلوان آ، صدر آ ضلعي سجاول جو، واڙي هي مل هوشياري، هي شيدي لوڏا ۾ وڏو ڦاٿو پئي چانڊيو، واڙي چانڊيا هئا، مل جهلڪي جهلو، ههڙي شيدي، واڙي شيدي هئا، رمون رٻڙ شيدي. شيدي، هيء ٿي غلام نبي شيدي، واڙي شيدي وا، اهڙي شيدي، بل 3000 رپيا، ميلو نانا غلام علي شاهه بادشاهه جو، گادي نشين حاجي غلام مصطفيٰ شاهه بخاري ۽ ان جو صاحبزادو پير سيد سائين ريحان شاهه بادشاهه ۽ وڏيرو ملوڪ لاکو، وڏيرو علي محمد لاکو، وڏيرو خان محمد لاکو، وڏيرو علي نواز لاکو، سائين شفيع شاهه بادشاهه احمد شاهه بخاري جو گادي نشين سيٺ محمد ميمڻ، هوشياري پهلوان شيدي ۽ قلندر عالم قلندراڻي سيٺ ميمڻ، سيٺ قلندراڻي ميمڻ، هوشياري شيدي، واڙي شيدي وا، هيڏا يار اٿو جو ڀاء وڏو، وڏو منشي محمد يوسف مڱيرو، هوشياري شيدي، واڙي شيدي وا، واڙي شيدي وا، هيڙي شيدي، وا شيدي وا، هيڙي شيدي، واڙي چانڊيا وا، چانڊيو به چانڊيو، شيدي به شيدي آ، هيڙي ميلو، نانا غلام علي شاهه جو ملهه ويو. دوستين ڪٿان کان ڦري آيا آهن ملهه، هڻيس، هڻ بابا هڻ، هيڙي شيدي اٿي نه، هيڙ هڻيس، هڻيس، هڻ شيدي هڻ، ٿڪا کان نه، واڙي شيدي وا، هي ميرا چانڊيا ڪري گيا. ادا شيدي کي نام ڏيو، شيدي جو قدر ڪريو. هيڏانهن منهنجي رئيس کي هڻي ٻوڙي ٿي شيدي. ٽيڪلو کير ٿو پيئي ٿورا نه وٺ. ٽيڪلو ٿو پيئي آئون اڌ ڪلو ٿو پيان. اچي رفيق رشيدي ۽ پهلوان امتياز مڱڻهار هيڏانهن وڏيرو ذوالفقار لاکي صاحب جو 500 رپيا ويرو ويرو اڳي قسم مرشد جو ڪير نه هجي يري نه ڪريو. هيڏانهن ننڍڙو مصطفيٰ پيو ڪريان چانڊيي جو قدر ڪريو هاڻي پوئين مل ڪونه وڙهندو ڇا جي ڪري پوئين مل انهي ڪري ڪونه ٿو وڙهي هن کي گوڏو لاء هڻي ويو شيدي هي وڏو شيدي نڀاڳو آ هاڻي اسان جو سنڌ پوليس جو بهادر آفيسر ۽ اسان صوبيدار صاحب چاچا قربان شر پهتو ملاکڙي ۾ چاچا قربان شر کي اسان ڀليڪار خوش آمديد چئون ٿا انعام ڏيو سون چانڊيو قدر ڪريو جيڪي ڌڪ لڳو گوڏو لڳو آ پيٽ ۾ ادا هي ميمڻ ڳوٺ وارا اپيل ٿو ڪريان ته دوستو هن ميمڻ وسيم ميمڻ کي انعام سان نوازيو.